مزید گپ ءُ حال کنگ ءِ واستہ سینئر وکیل ایڈوکیٹ مہراج بلوچ کہ گوادر بار ایسوسی ایشن ءِ راہشون ایں، سینئر وکیل، گوادر بار ایسوسی ایشن ءِ صدر ایں، سینئر وکیل ایڈوکیٹ مہراج بلوچ ءِ گونا من گپ ءُ حال کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی، رحمت اللہ میڈم۔ واجہ باز منتوار ٹائم دیگ ءِ واستہ۔ جو شما چے سرپد بئے کہ مولانا ہدایت الرحمان کہ اے وڑ ءَ گرفتار کنگ بوتگ ات کہ گوادر ءِ آمید گس ءَ اتکگ، اگر پولیس ءَ آئی ءَ گرفتار کتگ، چے گوشے شما مولانا ہدایت الرحمان ءِ گرفتاری اے وڑ ءَ کہ عمل اتکگ، اے قانون ءِ مطابق ایں؟ جی، یک مردمے میڈم عدالت ءَ کہ آئی ءِ واستہ آپشن پچا نا، بیل فور اریسٹ ءَ اتک کت کن۔ ایشی ءَ چہ علاوہ آ وکیلے وتی واستہ انگیج کن، مطلب آ وت کورٹ ءَ پیداک ءَ سرنڈر کنگ ءَ ایں۔ نوں پولیس ءَ را اے وڑ کنگی نہ، کورٹ ءِ احاطہ ءِ توکا موجود ایں وتی وکیلانی گوما ڈی پی او بذات خود کہ آئی ءَ اریسٹ کن با۔ آئی ءَ را کمکیں اخلاقی طور ءَ اے چیزانی خیال کنگی ایں۔ جی میڈم۔ اچھا، اچھا، سر شما چے گوشے، انچو کہ تو وت ہم گوشگ ءَ ات کہ اے وڑے کہ گرفتار کنگ بوتگ ات تو مولانا صاحب کہ استے ججانی دیما گرفتار بوتگ، پیش بوگ ءَ پیسر، شما چے گوشے کہ اے وڑ توہین عدالت نہیں؟ بچار عدالت ءِ وتی احترام نہ، یک مردمے عدالت ءَ کہ اپروچ کن، سرنڈر کن، گڑا آئی واستہ آپشن ہستاں وتی بیل فور اریسٹ جمع بکن۔ نوں آ چیزانی ہچ موقع نہ دا پولیس ءَ، ڈی پی او ءَ۔ آ ادا اتکگ ءَ، بی بی سی والا اتکگ اتاں، آئی انٹرویو کنگ ءَ اتاں، وکیل ہم موجود اتاں، آئی وتی پینل بنائینتہ مئے عدالت ءِ وکیلانی۔ نوں آئی ءَ را اے سجہیں مرحلہ آں چہ ساری ڈی پی او ات بذات خود اریسٹ کو بو۔ اچھا سر، شمارا چہ زانگ لوٹیں، انچو کہ مروچی کہ مولانا ہدایت الرحمان صاحب کہ آمید گس عدالت ءَ اتکگ ءُ آئی گرفتار بوتا تو عدالت ءَ آئی ءَ گوں رجوع کنگ ءِ کوشش کتا تو آئی ءِ چے موقف بوتا کہ آئی ءَ چے گوشتا من دزگیری دیاں، قبل از ضمانت زوراں یا کہ پٹیشنے زوراں؟ بچار ادا آ چیزانی نوبت ہچ نہ اتک نا۔ آ ادا اتکگ کورٹ ءَ، بی بی سی والا اتکگ اتاں، آیانی گوما ایشی ءَ پریس کانفرنس کو، بی بی سی والا ایشی انٹرویو گے۔ او آئی ءِ وتی ادا پینل ہستیں وکیلانی، تقریباً چار پنچ وکیل آئی ءَ داشتہ انگیج کتا۔ او آئی ءِ راہ پچاں۔ آ عدالت ءِ ٹائم مرچی جمعہ ءِ روچے 12 بجے چنائی ءَ 1:30 ختم بی۔ نوں پولیس ءَ را ہمینچو برداشت کنگی ءَ، درائیگ ءِ گیٹ ہم یکینے نا۔ آئی ءَ در اتکگ ہم ڈن ءَ اریسٹ بکتیں۔ بالکل۔ نوں پولیس ءَ را اے ہوں برداشت نہ بو کہ آ مرد ادا نشتہ، وکیلانی کرا اتکا، بار روم ءِ یک احترامے آ، عدالت ءِ یک احترامے آ، آئی ءِ احترام ءَ چہ بالاتر مرد ءَ را اریسٹ کوگے۔ اچھا، واجہ انچو کہ تو مارا قانون ءِ نقطہ ءِ حوالے ءَ چہ سرپدی دیگ ءَ ات، تو شما چے گوشے کہ مولانا صاحب کہ وہ حق اور عدالت، ججانی دیما پیش بوگ ءَ پیسر آ گرفتار کنگ بوت، نی آئی ءِ گرفتاری تو بیت، نی اے کیس ءِ قانونی حیثیت چے بی؟ بچار، ما وتی بار ءِ نیما اپلیکیشن جمع کتا سیشن کورٹ ءَ، ما وتی لائحہ عمل ہم طے کتا، او ما یک روچے بائیکاٹ ہم کال کتا بار ءِ نیمگا۔ بار کونسل ءَ ہم اپروچ کتا کہ آ پولیس ءِ عمل غیر قانونی، یک مردمے عدالت ءَ کہ سرنڈر کن، بایدیں پولیس آئی ءَ اریسٹ مکن، آئی ءَ را موقع بداں۔ آ بال نہ کنر و راہ یکینے عدالت ءَ چہ درائیگ ءِ و کورٹ بند بی، یک ٹائمنگ کورٹ ءِ ہستیں، بلے پولیس ءَ را اے ہوں برداشت نہ بو نا، اے عمل ءِ خلاف ہم آ۔ اچھا۔ واجہ انچو چہ ایڈوکیٹ صاحب ترا چہ اے ہم زانگ لوٹیں، انچو کہ حق دو تحریک ءِ ہما رہنما کہ گوادر ءَ گرفتار بوتگاں، گوادر ءِ جیل ءَ ہاں، تو آ درستیں راہشون رہا بوتگاں یا کہ انگت تک چیزے جیل ءَ بند آں؟ ان ایشانی ضمانت ءِ اپلیکیشن جمع کتگاں وکلا صاحباناں، کاروائی جاری ایں، لہتے ضمانت بوتا، باقی انانی پینڈنگ آں۔ ٹھیک واجہ، باز باز منتوار ٹائم دیگ ءِ واسطہ۔ سینئر وکیل ایڈوکیٹ معراج بلوچ مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ آئی گوشگ ءَ کہ مولانا صاحب ءِ کہ اے وڑی دزگیری اے قانونی ردا نئیں، بایدے کہ استیں مولانا صاحب ءَ اے موقع دیگ بہ بیتی، چہ کہ آ آمید گس ءَ اتکگ، آئی آمید گس ءَ گوں رجوع کتگ، رجوع کنگ ءِ کوشش کتگ، تو آئی ءَ ججانی دیما پیش بوگ ءَ پیسر پولیس ءَ آ دزگیر کتگ، آئی ءَ موقع دیگ بوتی، وہدے کہ آ آمید گس ءَ ڈن اتکگ ات تو آئی ءِ دزگیری پیش بکتی، بلے ادا قانونی خلاف ورزی کنگ بوتگ ءَ اور مولانا صاحب کہ آمید گس ءَ اتکگ اور آئی ءَ ججانی دیما پیش بوگ ءِ ہم موقع نہ رستگ اور اے نیاما پولیس ءِ مزنیں کچے اتکگ، مولانا صاحب دزگیر کتگ و برتگ۔